گورنمنٹ بوائز ہائی اسکول پشکان سینئر استاد مولانا غلام اللہ فضل الرحمان انور صدیق چاوتی نوکری مدتا سرجم کنوگ اور ریٹائر بوگے درگتا آہانی شرپا یک پرمڑائیں مراگش برجا دارک بتاگ مراگش بنداد کو قرآن پاک کی تلاوتا چکنک بتاگ مراگش واجہانی بعد شاگرد اسکولانی استاد چاگردی و سیاسی راشون و کیمل کتاب جا کارمستر ساڑی بیتگاں اے مراگش پشکان سیاسی و چاگردی راشون بابا آدم جاوید صدیق عیسیٰ گل گوستگی ڈی ای او گوادر عزیز الرحمان مولانا غلام اللہ او ہیڈ ماسٹر محمد خالدہ تران کتاگ مراگش واجہ تران کنانا گوشتگ مرچی پشکان نہ بلکہ سرجم ایجوکیشن ڈپارٹمنٹ چاہ سہ بہترین اور لاحقیں استاداں چے زبار بوگائن اے سہیں استاد فرض شناس او حاضر باش بیتگاں ایمانداری آگوں وتی ڈیوٹی سر انجام داتگ وعدے کے جار چینی ڈبہ ہارے محمودہ گون بتاگ دیوان گٹ سرا سہیں استاداں عزیز الرحمان او ہیڈ ماسٹر محمد خالدہ اعزازی شیلڈ داتگان و دیوانہ ساڑی مردمانی منت گپتگ